ما اشکتہ زیارت۔ جی ہاں۔ پرچہ اے زیارت ہما بوتگ چار مردم بوتگ، چار زالبول بوتگ، سے ہما گو جیونی نیمگ۔ السلام علیکم گلیں گوشداروک و چاروکاں، انچو شما گندگانے کہ مرچی ما تربت ءَ چہ درا، یعنی 28 کلومیٹر چہ جاگہ استے گنہ ایں۔ گنہ ءَ یک ملکے استے، ہا محمد اسلم ءِ گیں۔ ایشی ءِ ملک ءِ توکا یک کونہا تو اگاں سعوت ءِ نیمگا، جنوب ءِ نیمگا بچارے، ملک ءِ کونہا یک زیارتے استے۔ گوشنت کہ اے زیارت سکیں دیرگیں زیارتے۔ ایش چونیں زیارتے بوتا اور ادا چونیں زالبولے اتکا و ادا یعنی دپن بوتا، ایشی قصہ و کہانی چونیں۔ ادا مئے کرا یک مردکارے ہستیں، نچل ءِ نام ءَ زانگ بی، آ اے ملک ءِ دہکان ایں۔ آئی ءِ عمر ءَ چہ ہمے دیم ءَ ہمے گپ گوستگ کہ ادا چونیں زالبولے اتکا و چی بوتا، چی نہ بوتا۔ آئی ءِ زبانی ہما اشکنیں کہ آ نچل چی گوشیت کہ اے زالبول ءِ زیارت ءِ بارہ ءَ۔ بلے اے زیارت ہمے بوتا واجہ، اے بوتا چار مردم بوتگ، چار زالبول بوتگ، سے ہما گو جیونی نیمگ دپان بوتا، یک کاپلہ دمبا کپتا، ایشی سر کپتا ہمے ملک توکا۔ سر کپتا ہمے ملک توکا، کاپلہ دمبا کپتا، ایشی دعا کتا اللہ کرا، اے اللہ، من اے کاپلہ دستا منا بہ بچائیں۔ ہمے داتکا زمین پچ بوتا، اے نشتا۔ گوشان لمبے چہ اینچکا ڈنا بوتا۔ خدا مردی ماہکان۔ اے ہمے داتکا ہمے گوشان لمبے دیتا، ایشا پٹتا، ہمے بار داتا، بروبر کتا، ہمے دپن بوتا۔ و پدا ہمیشہ ما زیارت بستا، ہما زمانی زیارتے۔ تقریباً تئی اندازہ ایشی را 70 سال بی؟ ایشی بگندے کہ نبی 70 سال۔ ساری ءَ اے جاگہ سرا پچ بندگ بوتا، مرچاں پچ گندگ نہ بوگانا۔ ٹیما کہ گوشان لمب ڈنڈا بوتا۔ اچھا، اچھا۔ ما اے اتکا ہمودا مردی ماہکانا۔ جی، جی۔ چتا اے ڈنڈا منڈا بستا، ادا بروبر کتا، زالبوری بوتا۔ جی۔ واجہ ما اشکتہ زیارت۔ جی ہاں۔ پرچہ اے زیارت ہما قبرے جاگہ، جی ہاں۔ ہم بدستور دنیا میں ڈیمبر عرص ہیں۔ جی ہاں۔ بلے آئی جسد خاکی ءَ چہ در کتا برتا دوبارہ۔ اچھا، اچھا۔ نوکیں قبرستان ءَ کہ نئے گا۔ جی ہاں۔ آ ہمودا ہیں۔